السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ اڄ میں تہاکوں ہک ڳالھ ݙساواں جو ساݙے نال ساݙے پیارے دوست محمد وکیل ارائیں صاحب جو کہ چوک قریشی دے رہوݨ والے ہن، سارے تشریف گھن آئن، عمرے دی مبارکی خاطر ہن۔ تے کمال محبتاں بھائی جان، وکیل بھائی سلامت رہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے اوندے بعد ہݨ کلہوکے آئے ودن وکیل بھائی ساݙے نال، رات اتھیں میرے کنے ہن۔ تے اوندے بعد رات گپ شپ لائے سے، بٹاں گپاں ایویں رونقاں لائے سے، ٹھیک ہے نا؟ تے ہݨ ولا وکیل بھائی ہݨ ویندے پن، کیونکہ اے ہن غازی یونیورسٹی دے سٹوڈنٹ۔ کتواں سمسٹر ہے؟ ستواں۔ ستواں سمسٹر ہے سئیں، آخری سال ہے انہاں دا۔ ایویں؟ جی۔ تے نال رانا نوید اختر صاحب کھڑن۔ رانا صاحب، کیا حال ہے؟ دعا بھائی جان، الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ جی ہاں، الحمدللہ ٹھیک ہوں۔ تساں وی تے سکول پڑھیندے پیو؟ جی ہاں، سکول پڑھیندے پئے ہیں بھائی جان۔ ویلے کین وے؟ ویلے کین تھے۔ کینا؟ کینا۔ اچھا سئیں، وکیل بھائی ہوݨی کنے ہک شعر سݨدے ہیں اردو وچ۔ شعر ساݙا اپݨا بݨیا ہویا ہے۔ اڄ واہ واہ۔ 20 سال پہلے دا ہے۔ واہ واہ۔ او دن کہ ہک پوئٹری دا شعر ایسا ہے کہ تھوڑا سݨ کے حیران تھیسو کہ بھئی تساں اے شعر کیویں بݨائے۔ جس میں لکھے کہ اپݨی محبوبہ کیتے، مطلب، ہائے، صدقے تھیواں۔ اوندے اتے۔ واہ واہ۔ کیسے لڑوں خود سے مقدمہ اس کی یادوں کا۔ ہاں۔ کیسے لڑوں خود سے مقدمہ اس کی یادوں کا، یہ دل بھی وکیل اس کا، یہ جان بھی گواہ اس کی۔ کیا بات ہے۔ دوستو، اساں ماݨا امدانی پہنچ ڳئے سے، ساݙے پیارے دوست سہیل خان امدانی صاحب۔ سہیل بھائی، کیا حال ہے؟ شکر الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے، آپ حال اے اشتہاری صاحب دے ہن، کݙاں ملے کائنی۔ اساں وی سدھے سادے بندے ہیں، اساں کوئی گناہ نہیں کیتا، اساں چیڑی تک نہیں ماری اڄ تک۔ نشانہ جو کائنی نا۔ ہاں، اے ڳالھ ہے صحیح۔ کیا کروں، وقت کوں دھکا ݙے۔ طبیعت سب ٹھیک ہے؟ میں نمونہ لتھا، میری ویڈیو بݨیندے پیو تساں۔ کݙے ویندے پیو؟ ویندے پیو یونیورسٹی یار، بھوڳ ہن جیڑھے بھوڳݨے ہن، بھڳیندے ودے ہیں۔ پڑھدا کائنی پیا، بھوڳ بھڳیندا ودی۔ ظاہر ہے، پھڈے جو پاتے سے، ہتھ پاتے سے، ہݨ ٻانہہ وچ ڳئی ہے بھائی۔ ہݨ کڈھواوݨی تے ہے۔ اچھا، چس آندی پئی ہے؟ چس ہی چس ہے، اللہ دا بندہ، یونیورسٹی چس تے ٻی ڳالھ ہے، تیکوں پتہ ہے خان۔ تعلیم مکمل کریندے پیو یا؟ ہاں، یعنی کہ بھائی 5-6 مہینے رہ ڳئے ہن، اے مکمل کرݨی ہے، کیا کروں، جیڑھے ہتھ پاتے سے آخر فائنل تے کرݨا ہے۔ کوئی سرائیکی ݙوہڑا، قطعہ، کشا سݨا۔ یار، میں تے آہدا، اے جلے فجر the time ہے، حالی نہ موڈ خراب کرو۔ ارتیا، ارتیا، گھن گھن یار۔ یار، میں تے آہدا، اڄ چھوڑ ݙیو، اڄ رعایت ݙیو، سویرے the time ہے، موڈ خراب تھی ویندے۔ پکی ڳالھ ہے۔ فجر فجر شعر سݨو، مزہ نہیں آندا۔ اچھا، تلاوت کر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ سبحان اللہ، جزاک اللہ۔ اے سی بس ہی کھڑی ہے، ہݨ ویسے نا۔ ایں بس تے کراچی۔ کراچی نہیں، اساں غازی یونیورسٹی میں حال فرید دا انتظار کھڑے کرن، اللہ۔ اچھا۔ اللہ۔ ہاں۔ آ ڳیا، بس آ ڳیا، ملو۔ السلام علیکم۔ وعلیکم۔ عمیر بھائی، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ ٹھیک ہے، بس the time. ونڄو، ونڄو، بس ڳئی ہے۔ بس تے ڳئی ہے بھائی جان۔ بس ڳئی، ہݨ ادا کیا کروں ݙسا؟ بھلا ہݨ کیویں؟ ہݨ جیویں تیری دل آ۔ جی دوستو، ولاگ دا اینڈ کریندے ہیں۔ ساݙے پیارے دوست وکیل خان ارائیں صاحب بس تے ٻہہ ڳئن تے اے شہر ماݨہ امداݨی وے، ݙیکھ گھنو تساں۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں، اللہ حافظ۔